إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وعلى آله وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يقول الله سبحانه وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فمن تبع هدايا فلا يذل ولا يشقى. قال سبحانه فمن يرد الله أن يهديه يشرح صدره للإسلام، ومن يرد أن يضله يجعل صدره ضيقا حرجا كأنما يصعد في السماء كذلك يجعل الله الرجس على الذين لا يؤمنون. اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا والنور أبصارنا وجلاء أحزاننا وشفاء صدورنا وذهاب همومنا وغمومنا. اللهم اغفر لكافة المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا، برحمتك يا أرحم الراحمين، آمين يا رب العالمين. আল্লাহ তাআলা কুনসেরি তারিফ হামদ শুকর সানা ইয়েমি রব্বুল ইজ্জত নাইস বেয়া কিফিরি ইয়াত জুমহুত গারি আন্দার ইয়াত বেহতরিন জাই সামনুক তাওফিক ওর আতা দুরুদ রহমত ইস নবী আখির জামান আলাইহি আফজালুস সালাওয়াত ওয়াত তাসলিম يمو أستاني الله تعالى سن دين رب سن نظام واتنو إنسان شو أرشول ربن غدا يي چيز بيان كرمو ذكي دنيا اس اندر كتكين گزارك سي زندگي كيا ذكي عبادت ايسن معاملات ایسن، انفرادی زندگی ایسن، اجتماعی زندگی ایسن، رهبری کرمز پیغمبر کریم صلی اللہ علیہ وآلہ آلہ وسلم سچون زندگی ہون اخ ذرت یستمو ایکس شخص سنجی رهبری کرن خطر ترو بلکہ ہر کنی چیز اس اندر آئی امس انسان اس رہبری ترہنمائی کرم موجود دور اس اندر مرضن ہیود بڑن بیمارن ہیود بڑن خاص کر اک بیمار یت بیماری ڈپریشن وننج ذہنی تناو آت ذہنی تناوست چو اخ پس منظر اسباب
شریعتن چھ امہ خاطر اکس شخصس یلاج تہ تھومت موجود یت عالمس من یت من اس روزان چھ اکس وریس لچھن من چھ لوک کران انتہار انتہار گئی خودکشی پنن پان پانے مرت سن حتیٰ کہ تم اشخاص چھ آسان شکار ذہنی تناوک ڈپریشنک شکار چھ تم آسان یہ مرض رود بڑان یلی اس ذرا پتھ کن گژھو یہ مرض اس نہ تیوت اس بوزنے یوان کین پنس ماحولس من پنس سوسائٹی من امہ مرضک ناو بوزان مگر ونکنس اطباء حضرات تہ ڈاکٹر حضرات تہ امہ بیماری ہن تشخیص کران مگر روزمرہ زندگی اندر چھ یہ بیماری دوہ کھو دوہ یہ چھ بڑھان آج چھن کن تہ جائے ٹھور گسان کی یہ مرض چھو انسانی ذہن سے تعلق تھاوان انسانی ذات سے تعلق تھاوان علماء اظام کران بیان دپان کہ یس امیک سبب چھو ساسا چھو الہروب من سلت اللہ یہ شخص چھو ثلان ایم چھو دوری کرمت اختیار یس امس اصل رشتہ چھو کائنات کس ربس سے امس دراصل ات رشتس نش دوری حتیٰ کہ مختلف قسموں چھو یہ دود ڈاکٹر حضراتن نش چھ مختلف قسمک ات علاج تہ مگر بہ کرہ عرض شرعی طور یہ مرض کیازِ گو زیادہ بڑان زیادہ پھہلان ڈاکٹر صاحب کرِ أم سندس جسمس علاج مگر شریعت چھس علاج کت کران سہ چھس روحس علاج کران تو چھو دپان یت مرضس من ژٕ پھسیومت چھک یہ ما چھو تمہِ چیزک سبب یس ژےٚ اللہ تعالیٰ ہس نش دوری چھتھ اختیار کرم یہ ما چھو ژےٚ سُہ دوستانہٕ یتھ من ژٕ وُلٹہٕ پٲٹھۍ پھسیومت چھک یہ ما چھ سُہ تجارت ییٚمہِ تجارتک نہٕ ژٕ احکامٕے اوسکھ زانان علماء اظام کران بیان یس امس عرش والس ربس نش سۭتۍ اصل رشتہ چھ یہ رشتہ کوٚر امہِ انسانن دور الابتعاد یہ ژول امہِ نش اکھ ترٛووُن ربس سۭتۍ تہِ رشتے دوٚیم گٔیس بیاکھ پریشٲنی علماء اظام کران بیان والابتعاد ان الناس الصالحين الطيبين بيترو ام رتن لوکن سی پکنی یم پاک تہ صاف لوک چھ آسان یم صالح چھ آسان یم اللہ تعالیٰ سن فرما بردار بند چھ آسان یاو ڈالنی یہ شخص علماء اظام کران بیان اگر یہ صالحن سۭتۍ زان پہچان تھائے ہے ممکن چھ یس تہ امس ذہنی تناو اوس مومن چھن ذہن تہ سب کرتھ بیہوان مومن چھن وچھان پنن فٲیدہ مومن چھ اکثر یژھان کہ میانہ سۭتۍ گژھہِ بیٚیہِ کس میٲنس بٲیس کیاہ واتن فٲیدٕ واتن ہاں اگر نے تمس مالچ استطاعت آسس ہاں اگر نے تمس اللہ تعالیٰ ہن یہ مالچ وفوری آسہِ عطا کٔرمٕژ مگر زیو تہِ چھُنہٕ مومن بند تھٲیِتھ کینٛہہ یہِ ؤنی ژےٚ کتھ ژٕ ناراض گژھتس ژٕ رٲضۍ روزتس اصل کتھ ؤنی ژےٚ یہِ مومن علماء اظام کران بیان أمۍ ترٛوو پکُن کمن لوٗکن سۭتۍ یِم صالح چھِ
مگر کمن صالح لوکن سج الذين يامرون بالمعروف وينهون عن المنكر يم امس نیکین ہند حکم کرہ يم امس شخص برائی نش رکاوا ہاں منچ یت مسئلہ وإن صلى فرنت فرن نماز فلا يصلي إلا في يوم الجمعة اگر ایک گوس ذہن اسمت یہ جمعہ پر اگر نہ گوس دپی اول عیز دپر اللہ تعالیٰ سے چیچن گوڑنے کسی رشت چھو سو رشت چھو چا کٹ کر مترب العزت سے کیا رو دکت مطمئن اسے ڈپریشن شکار شخص مجھے امس سبب بنان مصیبت پر مصیبت پریشانی پر پریشانی اکثر بوجھو تھی فلان اس رت بزنس فلان اس رت کار کرا مگر نقصان گوس ڈپریشن گو شکار واریہن چیزن ہنز اسے ہیچنچ ضرورت یم چیز نہ اسے ہچمت چھ کیں تمن چیزن ہنز چھ ہچنی ضرورت اخ ژٹ چھ رب سید رشت بے ژٹ چھ صالح تہ پرہیزگار لوکن سید رشتائی چا برنے کان کین تائی دبنا یہ مائی ڈالنے ریشوال چین سیو داسا مولوی چین سیو داسا نماز پرن وال چین سیو داسا حج کرن وال چھ اپ جائے یہ شوش ترو نہیں کم تان ذہن اس من دیندار شو دیندار آسا امس آسی پنی خوات فکر چائن یہ بیہین سب کریت یہ کری چھ ہمیش چائن زندگی من رہ بریت رہنمائی یاد سے زمین کت لا تصاحب الا مؤمنا یہ دوست بناوا یہ پکان آس لا تصاحب الا مؤمنا دوستان تو پکان ایز کمس سیز مومن ست پکان اس عرش ولس ربس کھوتن وول بندہ ولا یاکل طعامک الا تقیب یہ چون بت کھوان چون کھین کھوان مگر کھیون گی پرہیزگار ہس کر یہ زیادہ سبب کمیک یم وجہ کن تو ڈپریشن شکار گھن مومن دیا پنس بس ڈپریشن شکار گھن اے تمس رت کت ون تمس اللہ تعالی سن دین ہچنائی ساری کھت بڑ پریشانی چھ یم کن لوک سے زیادہ امی ڈپریشن شکار گسان سو گو اس چھن سو ایمان قضا و قدرس پہ اس سے تھاون پہلے مصائب مشکلات نوازل ملمات مجھ اللہ تعالیٰ سن طرف آسا دنیا ہی گہم تو گہم یہ چھ تراون وول کائنات پرب آخ پر چھے چھے صبرچ ضرورت چگسی سو شخص پرنس آس یمس قضا و قدرس پر صحیح نظر آس یمس اللہ تعالیٰ سنی دینس پر صحیح نظر آس نت اگر ایک غم اسی خراب انسان سے لوگو تو میں یہ حق واپس مگر سوچی تم کتھ ونا یم سی تو پتی چھ گس یم سی تو واپس چھ کی وکی ملچی مسائل بنان ظلمک مسائل اس کو تھوڑا بہت ریڑھ تھی سان تم ہمشیر ڈپریشن چی شکار یم اکہ گھر پر بیکس گھرس لج مگر تت پیوان ظلم تلن ستم تلن پریشانی پر پریشانی اس یہ غم چھنا ہم تو غم چٹان کس انسان اور اس نا ودری بچار شکار گسان کمیک یہ ڈپریشن شکار گسان
يش أمي مرضوك شنغار غسان أغرى إمس برنس نيك شخص رأيس تبس يشي كائنات كسر أبو سنتر أغرى كون جاتي عرش وول رب شو جاني لغزشات جاني گناه أمسج متعوان سختي وچو پیغمبروت برحال بوس سارز کرا گوڑ توٹے مرشت کائنات كسر أبو سنتر أنا يجي يلاج كران يجي دواء كوان مگر مرض شو برا يجي دو خود روزان برا وربما قطع الصلة بينه وبين الله كذي امشي ارش ولس رب ستريش تتموت انه مرض الحزن والهم يه بمر شيء غمچ بمر همچ بمر والاكتئاب آتي پتس آسان يوهي ڈپریشن علماء اعظام کرن بيان هو غايت الحزن يلي حد سے غم چھ بڑا غاية انتہا غم چھ وان يلن کا پر نسی وصوص یہ لوگ تمی شخص سے دنے سے ہے یا چھو چھ پننی کرمن ہون سازا یہ حشنو ون یا چھو عرش ویلس رب سن طرف من دزنس باب انا شخص گذرو بچ اخ نفر چ بیگ طرف یوت دوبنس نہ یو اس نے بس اوپر سے طرف یو اس نے پنن نے عمل نہیں پھل یہ گس نے ڈپریشن کا شکار اد کیا گئے یہ مار نے پانن پان اد کیا کرے شخص گسی دیندار اس هو غایت الحزن والهم فإذا اشتد الإنسان فإذا اشتد بالإنسان الهم والحزن يلي غم تهم چو بڑا يتحول إلى اكتئاب يشو پات کوکن دوران يشو دوران اس ڈپریشن اس منشي بجار شکار سبدا يمچ از اخ بہتا جمهور أمي بماري هن شكار شاية الدنيا سندا كيه علماء اظام كران بيان دبا واريا چه دمت يمن يه پرن اندرم چه شير بحران كران اسكي هن كيه جمن چه منج آسان جمن لوکن سج واسط پمت يم پام يو چه دمان وان چه دبا اگر امي امي خطمان يب غام آوه وان اگر امي شير كار يه دم امي خط پام لحظة يشو اندري غلان یہ شکل چھو اندری مران کیا اشخاص چھن ڈاک درد پانن پان پتھاوان کیا تمس دبا میون یہ سیر گست پھاش گس یو اس میں یہ بیمار چھ لجمت حتی کی پچھ تم کوشش کران پننی پان مارن تمس دبا بگل بنیا رہی ہے دنیا مگر پام گسم ندیون کا برحال اس چھ تس زمانس مد ونکینس پنن شاہ نوان اس چھ تس زمانس اندر پکان علماء اظام کران بیان امی مرضک اسباب امی مرضک علاج یمی مرضک سبب تضیق الصدور یم سی دل چھ تنگ اس امی بیماری ہن سی چھ اکثر انسان سن دل آسان تنگ یلی شخص اس کن نظر دیکھ وتتحول الفرحة إلى حزن مجا سن خوشي مگر ای خان گم اسمل تبدی مگر یا سن امی مرض گمت شکا خوشي آسان گم اسمل گسان تبدیل مجا سن رت زندگی یہ گسان تبدیل کس زندگی کن یوس زندگی امس بڑ امس شخص تنگ شکر تیرس تنگی امی چوان بیچارت باسان الى اضیق من سم الخیار وانچہ امی دنیا باسان ستنی ہند پوہ یوتا آسان چھ ایر سے امی زندگی امی شخص تنگ گسا یو سی مرض چھ علماء اظام کرن بیان فرماما انہو داؤن قاتلون لأصحاب حاضد دا فرماوان یوسی مرض شو
يجو يمن بماري والين هند كتر قاتل يسيق مرش يجو سو سبب اختيار کران يوهي شئمس مجبنا سبب مرنوك سبب حتى اكي بمان نجي يجو لكي تمس عرشو ويلس ربس نشي كم دنيا ديم دنيا مگر تمي آئي چوي زندگي گزاران انسان ذهن انسان زندگي انسان آدمو انسان ماحول يش امس واريه تانگ امي شخص باسا كيا علماء اظام کرن بيان منش انسان بوت کرون تي سبدا جسم اصل آسان مگر نهي کمزور سبدا كيدي بي اضطراب التفكير يش امس سوچ سوچ اسمد اضطراب چو آسان لا ترى منه ابتسامه تو چکن امسرز بچس پر خوشی کے تو چکن خوشی لا ترى منه طيبا في كلامه نا وچکت زاہ جی کرا روت کا کلامہ بچا وانما تجد عينيه دائما تنظر الى نقطة ما نظرا طويلا کنی کنی مجھ سنید گا سان پت بچا واری اس کالا سے چیز اس سوچی بدلے امد بچار اس یہ پریشنی کا مسلاحت فیا ترا ما علاج هاد المرض وہی کہ علاج شو ات مرض اس امیک اسباب یل سا اسباب وزانا پت تگی چا اجتناب تی کرن یو سی امی مرضوک شرج گوڑنک سبب اس علماء اعظام چی بیان کر سو سبب چی یو ہے کہ اول سبب من اسباب هذا المرض عن مرض گوڑنک سبب فرماوان چی هو تنقب عن الصراط الله المستقيم رب العزت سے جی ات سزی واتی کیا کرن ات اعراض کرن ات واتی بوت فرن ام واتی نشتلن واكثر ما يصاب بهذا المرض اكثر وشاك اني مرض كم لوك شكار من لا ديانة له يمن دين ديريك يا او ضعف ايمانه يا تو شكتهن ايمان بڑ كمزور ايمان اس كمزور بيك طرف وشك دين داري نكي فمن لا دين له يمس شخص اسنے دین مضبوط آسی بس یہ بیمار چھ تمس کوکن مور پھرناوان الى الانتحار ونچو یہ کرن خودکشی شخص دیندار اس میں آ تمس نہیں کی گچن مگر تمس ہی پلن پان یہ مو چیز ہم نشتہ گار بچاون کہ تمس پتا نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم تمس شخص سن جنازے پران صحابن پرخنا منع کی جناز پرخنا تمی شخص سے پان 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 ای مور امی رحمت نش امی فضل تی نعمت نش یہ شخص محروم سبدا لہذا دیندار اس چی بڑی ذہن آسان کہتے امسنے پتا آسان امسنے یم چیز بوجھ مجھ آسان ایک طرف چی رب سنی دین اس پران بوت بے کی طرف چی اللہ تعالیٰ سن جی اتنا فرمانی مت گھر کا سا چاز میں تو یہ شخص بزنس چو کران امیس پاس نے ہٹ مٹ ذہن بزنس کرن امیس شخص پاس نے بزنس مت تلی کرن یل امیس دین داری مضبوط دین داری آس کیا ممکن چو بزنس مت ہیک نقصان دی گئی امیس شخص آسی گولے یہ نظر ہاں نقصان نفع عرش ولس رب سند طرف امید چھس مگر زیادہ آسا کمیچ نفچ اویش مومن اتان آسمت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان تمی شخص اس پیزن سوئی نسیت باد رسمت بھی ہون یہ مثل تجارت اس متعلق احکام خبر آسا بیو اس متعلق خبر آس من چل شخص خبر آسا امی تجارتی کے ذریعے چھو تو بڑھن بڑھن گنہن مز پسا
أنا سأي من تجارتك زبالة وش المؤمن ما جاسي تمس نقصان مگر الحمد لله ما جاسي تمس نفاك الحمد لله كيف تمشي لا يمتيز بطا يا چو عرش ويلس رب سندس أكس ناس يسي رزقك معاملة چنا أشي شاهد بطا يشو مينسي چندس من نا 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 يشي نكيا بايا رزقك معاملة چند سبان كي نکاح کر تھی پانچ ریت شہی ریت وری گست زوری گست یہ دسنا اولاد اولاد چلی سے دو ڈپریشن اک شکا مگر اکثر یہ لیوا اسی ماحول اس مد وچ کے چھ یہ ڈپریشن امی شکار گسان ذہنی تناو چ سر ہم شیر اچ مز ماحول کی ذمہ دار اے کون دبن نمچ پانن گوڑا ممكن چھ حق نس دی ویسیت مگر چا پزیا وانن اخ دیندار ویسیت اخ انسان ویسیت پزنی یم کت کرنی امی چھ ذہنی تناو ویسی بچائی امی چھ پام جاری مگر بے کی طرف کر تھن ما مجبور چھئی ون چھئی دپا ون سن با پن می پان گلی حتا کی چھوئی نی امی ستان یہ چھ مز مرد سن کمزوری آسا ها تمستي دي الله تعالى يشوف رزق اتق الله ان كنت غافلا كو ترش ولي رب بس اگر غافل چوك اكثر ام ڈپریشن شکار شنا اكثر شي وجہ يي يا تاسي يي وجہ نتاسي وجہ نقصان نتاسي وجہ كيمت بيچار چن زين نه بے روزگاری اتق الله كو رب بس ان كنت غافلا اگر غافل چھو یاتیک بالارزاق من حيث لا تدري اللہ تعالی کری تم وتو کی رزق رزق عطا یم چ خبر چھ مکر کیا سیر سی چیز اس پر پنیا عقل پہ اے یل بو زند چھس تل چھ کھوا کوشن چھ نا یمے کتا اکثر بنا اگر نے با اسد کیا کھے ہے یم کچن مومن کر مومن چھ ونا بچ نہ چھ کھانا وا عرش ول رب تہ چھ کھانا وا کائنات کر مومن کر اور یور کت سو کرے شخص ڈپریشن اک شکار سو بڑھ رہا ایک اس مومن ذہنی تناو اکثر چھ سون معاشر ذمہ دار اکثر چھ سون سوسائٹی ذمہ دار دیمس ماحول دیمس کا پریشانی چھ دس ماحول ونس کتھ مگر رت کتھ ونس دپس یہ رب سن طرف رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو نے کس معروف حدیث سے سندر بیان فرمو عجبان لامر المؤمن مؤمن سن معاملہ چھ اجی یہ لے رب سن طرف خوشی چھ سواتان دل چھ کران شکر عرش ولس رب سن یلی اللہ تعالیٰ کنی گمس اندر مبتلا چس کرن صبر تل چس صبر کرن دنوائی معامل چس کھر ایک معامل بنا کیا گوئی چھ دی امید بلیز دل دبس کہا پروائی چھ سور ہی کاری اللہ تعالیٰ ٹھیک سور سی کاری رتر اللہ تعالیٰ یلی کاری پھیل چھنے نیارا بچ اکثر چھا سوچی سبب چھا ڈپریشن شکار یہ گسائیں کن کی ہیں من چھ گھر تہ ذمہ دار آسا ثنہ کرک نہ وہ کہین ثنہ لگک نہ وہ کن یہ بچار شکار گمت آسان امس وارے گسان امس کمزور بچس دی دلاس دپس ان شاء اللہ تہ ہیک کر یہ طالب علم سن شان ممکن چھ یہ فیل تہ گس طالب علم ہیک پاس تہ گس مالس چھ گھر کم چھ ہس کر یت کن تھی نظر اگر کھین کت دلاس پنس بچس دپس کھین مول چھ کھڑا انشاء اللہ کر تو محنت کر دعا ہاں یہ رب سند طرف پہ قضا و قدرس پہ ایمان کم رب العزت سندس تقدیرس پہ کم ایمان
وچھو تم لوک تے شکار ڈپریشن یمن حسد تے آسان بے کس کیا دیتا رکی یہ کیا دلیل ہے میں کیا جن ہے اے میں کہے لڑکے ہوئے میں سائے بچے سے تم کیا نوکری کرا میں ان کے در بدر ایمان ہی نے قضا و قدر اس پر تقدیر اس پر ہے اعتراض یہ کر صحیح یہ کر درست امام لہذا گھڑنک معاملو یوز بنان چی سو چی التنقب یوز چی وہ چی رومس یوز چی اللہ تعالیٰ سے جس سے جوانی پر چھو ان پان واپس بن مومن خصوصا گا سکتے تجارت کران کران مومن آس دو خبار بنک چھو یہ نفع تو نقصان چھو روپس تھا البتہ مومنس چھے مسلحت نفس ملتے آس نت چھن تائی نفع کین شخص نے ہو چیز یہ انہوں دلی پہ یہ شوشیت کنن امیس کرن شریعت انتنگی بایا اتا کسی زو پرسلٹ آسو نفع یہ ونس شریعت دا پرسل گیسی نفع آسو یہ جو ونس سکے دونت سکر زکم مسلحت تھے دکھایا یلی پانی تی مویز بازر چکنی آرہ دپان چک چیز گا سم اصل ملن بے گا سم تھوڑا ملن کمی پاہم ریاتنس یو ہی خیال تھے دی پنجز بوئی سن وچ چون تجارت کو توات وچ اللہ تعالیٰ کت رحمت نعمت کری آتا پنی یو ہی خیال گراکت گا سم نقصان گیش گرر دوخ تمہیں تمہیں چیز چھنا ہے اس کا نا ہٹ مٹ چھنا ڈپریشن مر زیادہ بڑھن کی اچھا اسباب سبب چھو گوڑ تچھوک عرش والی سرب سے ویوات نیش دولو مت تچھوک اللہ تعالیٰ سے ویوات نیش دور گو مت اتکین رب اللہ عزت چھو فرماوان ومن آرز عن ذکری فَإِنَّ لَهُ مَعِيشَةً زَنْكَا یین میری تین سکولی کی قانون اس اعراض کر بہت فیور زندگی کے ستنگ اچھو اسی ڈپریشن اک شکار شی شکس ایم اس کتا تنگی شی یہ زندگی باسا اچھو جی راجے کرل لڑکا اللہ تعالیٰ کرنے پانن رحمات بار بار چھو والا مولی سب آزاز مار با پانن پان پگاہ مار با پانن پان مگر یہ لوگ چھان چھے ذمہ دار چھے معاشر باسا ہاں ممکن چھے امسی نس مولیس آسیا گلتی امسی نس ماجی آسیا گلتی یہ شخص آن واتنا انہوں کو تتاین انتحار استاین خود کشی تاین امی چھے محلی کے بدین انسان پامی دیوان ماجی انز مولیس انز مکلیو سو زمان مومن بنیو مسلمان چھو امیس کر عزت یوت سے انسانیت اس عزت چھو نظر وچھک چوت وچھک سے ہم جسمینی مرض چھنا ہم سالا ہم گسن دور ہمیں گم سر چھو واریہ مرض وابدا پرسیب ڈاکٹر صاحب میادس دو دے چمہ چھو کنیو گم اے چمہل سے کہا پریشینی یہ ماحول چھو ذمہ دار سین گھر چھو مائن ذمہ دار ان چیز ایک آسانی من نے یہ تربیت ہی چھے اس کس کن چھو پانن بچے ٹریٹ کرو میں کس کن چھو پانن کھاندار ان ٹریٹ کری اے کس ہم شہر اس بار اس کال اس نے اولادی یہ شکار یہ شکار ونچھنا اتن ہیل تھر تھر ہی باند گا سا یہ ڈپریشن شکار چھا سا کس کے لیے سا واپس امیس سانی ہمشیر اس اوز دلاس گا امیس اوز وانو نیشی رزق اللہ تعالیٰ سنتا مگس مایوس کر دعا مانگ رب العزت اس رب ترائین پر کہیں انشاءاللہ چسٹس رشتہ عرش ویلس رب اس زندگی گئے تنگ
پریشانی اندر کرنخ ربن مبتلا ارشوال رب کرن بیک جائے بیان پنج مقدس کتابی اندر فمن تبع هدایا فلا يذل ولا يشقى یمی شخصا مین ہدایت اختیار بھی کر فلا يذل یہ سب دن گمراہ ولا يشقى نہ سب دی یہ بدبختی سی دور چھک چنے چھے رب سے دی کتاب مد اخ آیت تی یاد چنے چھے اخ حدیث مبارک تی پگل بوزنا ہوں سکت دنیا سے چھوک دنیا ہوک دوا چھتا یہ چس کال اسنا عرش ویلس رب سے نیز دربار اس مد واپس یک یہ چس کال اسنا نا ممکن چون یہ مرض دور سب دو بے تھاو زان مومنن سید بے پاک مومنن سید دوستان تھاو رجل لوکن سید یہ چاہت گلتی گئی سی تا چاہت ونے بایا اس میں کرن کے نا تا دی سیر سی من سات پا تیلی مصیبت یہ پا دبی زنونی میں حتا کہ سید یوہی نفر آسا ڈپریشنو کی مرض دو خودو چھو یہ مرض بڑھان دو خودو چھو یہ سینس ماحول اس اندر زیادہ سبدان ہاں من چھو یہ مرض آسا ورا اسے جی ایمی چھو بھیڑے بابو اس مطابق شکار من چھو مگر ٹریٹ کرن یہ نفر ایمی سید میں کرتے ہیں وہ کہتے ہیں یہ موسیقی پاتھی گئی من کرا اس لفظ استعمال پاگلا مجھے پاس دول مت چھک ہاں یہ بیمار ہے ایم سید گا سی وارے بیمار ایم از دلاس دبس رب کری خیر اللہ تعالیٰ کری آسانی رزق کات کر ایم سید ہاں ممکن چھو عامل الورا سا شاعت من مجھے کی ورا سا تیتی گئی مگر معاشر اسمال چھ اکثر اسے سبچان کی ورا سا تی چھن یہ چیز کی میں چھو ڈاکٹر صاحب نہیں ہوں مانن اے یہ مرض ہاں چھو زیادہ بڑھان دوا کھین سویت دے کیمیائی چیز عدویہ اس شخص استعمال چھو کران ایم سی تہر چھو ایم سی بیچارت چھو چیز بڑھا یہ چھو ڈپریشن اک شکار گا سا بڑھ سبب سونی ست ماحول اسمنس المخدرات مخدرات نشہ نشج بیمائی انجیکشن ڈرگز یہ مختلف چیز سے اس ماحول اس مرد سود سادہ لڑک اصل لڑک مل اس ماجی ہے نہ نظر ہی مگر گو شکار اکی لڑک چھو یہ شخص شکار کر بس اکی لڑک چھو ایمی سرانن تبو چاہت مرد دوبارہ بلکی بیشت یہ چیز مفتی دی یہاں دن مجھے گوڈنچ لٹ دہمہ لٹ مگر تریمہ لٹ چھ پانے عہدی بنا یم سیت امس شخص سن ذہن چھ خراب یوان کر شراب کیسے کر شریعتن حرام نہ تو شرابس مز مز نہ تو استمر شرابس مز زبردست لذت یوان شرابس چھ عربی زبان مز منا کھمر عربی زبان مز چھ کھمار ونان مستورات انجل دوپٹس یوسا کلس پہ تراوان چھ کیا ایم سویت چھو پتن یہ سوری تمہیں سوری روزا یلی انسان نشی چھو استعمال کرن اب کلس چھو پردی پیوان وان چھو نمیس شکل شکل بوزنے یوان کی وان چھو نمیس روت روت بوزنے یوان کی ایمی چھو حالات پلت کھوان یہ شکل چھو ایمی چیز شکار سبدا صحابہ کرامنا اون نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم امیان صحابو استحیو من اللہ حق الحیاء ارشوالی صرف اسنش کریو حیاء یوت حیاء یوتا تمید حیاء کرنو چو حق صحابو لیک عرض کرنی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انا لنستحی اسیش ارشوالی صرف اسنش حیاء کرن نرف لا یہ گونا حیاء تیل کیا گو حیاء حیاء گو
أن تحفظ الرأس وما وعاك كلس كر حفاظت بيهم كلس من تير شي تحت كر حفاظت ساري قد زياد جي ہوئي كلائي قد شكار غصا كلس من شوارية چيز قد شو كلس من كيا يأسي ساري خبر أن پچھو كلس من يم سيد اخ شخص بچان چوچ يه شخص بوزان چو شريطن کرنے چا رحبری كت کن کرخت پنی عقلی هند حفاظت أمي نشنش رول واريا دور تمو افقارو تمو فكرو تمو اشخاصو نش رول واريا بط يم چاين عقلی کیا دالن مبوض تهين لكشر يهين لكشر چه سنید گسد چه ان زندگی خراب گئ تو پریشانی ان شکار سب دک گوڑا اسوار علماء نش مولوم کران نکم سن پیل بوض ان عقل دلی کیا جو ساری کو سال چه یہ چیز یم چه اسباب یوں سے بڑھتا ہوا مرض چھ سانہ سوسائٹی مس ڈپریشن شکار لک واللہ چھ یم رحمس قابل یم کروک ٹریٹ یمن ونو رچ رچ چیز یم مہ دتوک دت کروک پانس نش کروک دور فلانس نہ اولاد اتائے سائس اتھ لایق فلانس نہ بچے یہ کورس گدر رب لوکن چھت یہوے ذہن ہس کر یہ پچ کن امس مومنس منان چھک رت دعا چھا کرن ملک شی کرن ولک تیت گس نے دعا کرک پنس بویس رب تمس کر رحم ملک شی چانے خطر دعا کر پنس بویس کرک وہ ہوا برات کن چھ ملک ولک تیت گس نے زحم پھٹراو کنسون دل ہس کا مکرن کا غمک شکار کتا اشخاص چھے تم یمو لوکن لوٹ کر بلکہ نظر تل اخ بڑ رت انسان رج پر پان بزنس کان پنن بچن پکنا ما مگر ڈاو کو سب جوس سمکھوس نونس مال اگدا پونس نقد نیونس دہمی دہ امہ دہ نقد تریمی دہ زیادہ پہم امہ دہ نقد ثورمی ویز گئی ہمس رائے یہ رت شخص سوری مال وٹت نفر ونک تم پتہ کت اور شخص گو شکار شخص چھ بٹ مال نہ آسان کاکت سمرا شخص چھ کوڑس من پنن زندگی گزارا مگر تس سے مس چھ سہ شخص کی یم ات بڑس دجس تان وات یت تہ شخص تہذ ترایا امس کائنات رو پگہ اللہ تعالیٰ کر امس شکار امس شخص آ یہ مہلت رب دی امس مہلت مگر عرش ولس ربس نش کیا کر پگہ یہ شخص یہ انسان ہند حقوق کت کن وند یہ شخص ات مصیبت مز تر اور ام پہ درو تمس لڑکی تہ یم دنیا بچار لڑکی تہ مود مگر احساس چھن اکس شخص ام کن ساری پنن پراپرٹی ام پہ اس بٹ مال کنان گنڈ یہ اخبار کنان ات بڑس مصیبت تان وات یہ شخص چھ انسان یم انسان کور کس معاشرے دی امس ناؤ تو چھک انسان کس عقل وول شخص ون امس تا چھک انسان بہرحال یہ معاملہ پزن اس بالکل ہر اکس چیز چھ جواب دن کائنات کس ربس نش یہ پور یہ زبان دراو یہ رت اس تم من اللہ تعالیٰ دین تف پر عمل کرنا یہ غلط دراو سہ مٹین اللہ تعالیٰ سانو ذہنوں من رب سان بڑ گنہن کر مغفرت سان لکٹن گنہن کر مغفرت
رب يسيم آل مدرا ولن پنس رحمت مغفور مرحوم کرو لر کرو جنت آتا مشرب دیدار کرو. بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم إنه تعالى جواد كريم ملك بر رب رؤوف رحيم.